بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ امید ہے ٹھیک ہوسو، خیر نال ہوسو۔ اللہ کرے ہمیشہ خیر ہووے، خیر دی خبراں ہون۔ خیر ہووے پاکستان دی، پاکستان دے واسیاں دی خیر، ابھے تے لمے دی خیر، چنڈاں تے ڳوٹھاں دی خیر، پار اروار دی خیر، زمین تے اسمان دی خیر، ملتان تے سوہݨے پاکستان دی خیر۔ سݨ سئیں پروگرام ملتان میڈیا توں، جانی سݨدے پئے ہو، تہاݙا اپݨا اجمل خاموش۔ میݙے نال بشیر ملتانی صاحب موجود ہن۔ جانی محبت دی ٹور اچ پروگرام ہوندا ہے موڑ مہاراں، پروگرام ہے ساݙا موڑ مہاراں۔ اڄ بشیر ملتانی صاحب نال ڳالھ مہاڑ کرساں عام روٹین دے موضوع توں ہٹ کے۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سرکار۔ حاجی صاحب، خیر نال ہو؟ جی، الحمدللہ، الحمدللہ۔ مولا سکھی رکھے جناب نوں۔ ماشاءاللہ، شکریہ۔ حاجی صاحب، تسی سنگر کیوں نہ بݨے؟ ڳالھ اے ہے کہ سنگر تسی بݨ جاندے، ساݙی دلی خواہش ہے، تے کیا چس ہوندی؟ سنگر بݨے کیوں نہ؟ وجہ کیا ہے؟ اللہ، اجمل بھائی، تساں بڑا مزیدار سوال کیتے، لیکن میرے واسطے تاں ݙکھ آلا ہے۔ تساں وی ایں چیز وچ شامل ہو کہ تہاݙے سوال دا مقصد ہی ہوئے۔ مقصد اے ہے کہ بھئی میرے اندر فنکار وی ہے، کمپوزیشناں وی کیتیاں، سارا سسٹم ہے، بس پتہ نہیں کیا میری بدنصیبی ہے، میں ایں لائن کوں جوائن نہیں کیتا۔ اگر میں ایں پاسے چلا ویندا، میں اگر اپݨی کمپوزیشن دے وچ گانا کریندا، اپݨا ہی فن کوں اپناواں ہا گلوکاری دے، تاں اڄ میݙا اے حالات نہ ہووے ہا۔ اڄ میݙے کول بینک بیلنس ہووے ہا، گݙی ہووے ہا، کار، کوٹھی ہووے ہا، بہت بہترین سرکٹ چل سکدا ہے۔ تساں جوانی دے وچ کیڑھے بندے دی ڳالھ منیندے ہے؟ اللہ اکبر۔ سرکار، اپݨے دل دی منی ہے، ٻیا کیا کیتے سے، غلطیاں کیتی ڳئے ہیں۔ اچھا۔ اداکاری دا شوق ہے تاں اوں پاسے ٹرے رہ ڳئے بہت سارا عرصہ۔ ایویں مطلب ہے اپݨی منیدا تاں اپݨے دل دی، ہزار بندہ ݙسیندا ہے کہ یار ایں پاسے ٹر پو، ایں جب تک اپݨا ذہن نہ منے، کݙے ویندا ہے بندہ؟ اے ہے۔ ہاں، مطلب ہے تساں اپݨے ابے دی، ہاں، میں اماں دی، انہاں توں ہٹ کے ول ذال دی۔ ہاں۔ کہیں دی مندے ہے یا مندے ہی کوئی نہ ہے؟ کوئی نہ، میں ایں شعبے اچ تاں میں کہیں نہیں منی نہ سہی۔ جبکہ میرے اندر فنکار بھی ہے، سارا کجھ ہے، میں فن کوں سمجھدا ہاں۔ نہ منݨ the result ہے۔ اوندا رزلٹ ایہو ہے کہ میں تہاݙے سامݨے ایں حال اچ ہاں۔ اگر مندے میں خوشحال ہوندا۔ منݨ مراد ہے۔ بالکل، بالکل، بالکل۔ پیو وی چاہندا ہے۔ ہاں، بالکل۔ میرے استاد وی چاہندے ہن۔ استاد وی چاہندا ہے کہ حاجی سنگر بݨے۔ جی ہاں۔ مگر حاجی آکھیا اساں نہیں بݨنا۔ ہاں، بس میرا اے مشن ہے کہ میں، بظاہر تو ایویں ہے، میں لوگاں دے کم آواں، میں اپݨی چیز کوں تیار کر کے میں لوگاں کوں ریکارڈ کروایا، سارا سسٹم کیتا ہے۔ او اڄ میرے سامݨے ہن، اڄ تو نہیں، عرصے دراز تو۔ او کم تساں سنگر بݨ کے وی تاں آ سکدے ہے۔ ہاں، بالکل آ کم آوݨا صرف اے نہیں کہ تساں گیت لکھ کے ݙیو کہیں نوں، اس معاوضہ نہیں ݙیوݨا، تساں اتھائیں کھڑے رہسو، شام ہو جاسی، تساں گھر ہی نہیں اپڑ سکدے۔ جی، جی۔ ایہ ہے نا؟ ہاں۔ تساں سنگر ہو، اگر تہاݙا گانا چل جاندا ہے، تاں تہاݙے کول کرنسی وی ہووے ہا، گݙی وی ہووے ہا، کوٹھی وی ہووے ہا، تساں وت وی تاں کم آ سکدے ہو۔ بالکل۔ کہیں دی شادی کرا ݙیو، کہیں نوں پیسے ݙے ݙیو، کہیں دی مشکل وچ ہیلپ کر ݙیو، ایاں ہے یا نہیں؟ ہاں، بالکل۔ نہ منݨ توں بعد اے نقصان چاوݨا پیا۔ بالکل نقصان۔ دل لڳی تھئی زندگی دے وچ؟ کتنی دفعہ تھئی؟ بہت اچھا اور عجیب سوال ہے ماشاءاللہ۔ کافی لوگاں وی کیتا ہے ایویں، اور تساں تاں خاص طور تے ماشاءاللہ منے منائے اپݨا لوہا منائی بیٹھے ہو بابا۔ تے میں عرض یہ کریساں، میں ناکام نہیں ہوں کسی کام میں بھی، جو چاہے وہ پایا ہے۔ ݙو شادیاں کیتیاں سوہݨا سئیاں، ٹھیک ہے۔ ویسے بھی پتہ نہیں میرے کول ایہو سوال رہ ڳئے دل دے وچ۔ ایں لے میں تہاݙے سامݨے پیش کریندا پئے ناظرین اپݨے پیاریاں دے سامݨے اور تہاݙے نال مخاطب تھی کے کہ اے میکوں سمجھ نہیں آندی پئی کہ دل ہک جا تے کیوں نہیں لڳدا۔ ہک میں لو کیتی اپݨی فیملی اچ، ول اڳوں ٻیا تھی ڳیا۔ ول اوندے علاوہ مطلب کافی سارے ایسے یعنی فنی حالات نال، مطلب اپݨی شاعری نال محبت کیتی، پاکیزگی نال اپݨے فن کوں اپنائے، اوندا رزلٹ ملے۔ ہاں، ایں میں اے طرح اے آکھ سکداں کہ میں جیڑھا کم وی کیتا ہے، نیک نیتی نال کیتا ہے۔ رکشہ وی چلایا، ٹیلر دا کم وی کرینا، سعودیہ وی ڳیا ایں ٹیلر دے کم وچ۔ یعنی ٻئے سارے کم کیتے، ٻہوں ساری وݙی غلطی ایہا تھئی ہے۔ اور تہاݙا ٻہوں پیارا، اڳے وی تساں فرمائی رکھدے وے، کافی لوگاں نے میکوں، ٹی وی دے لوگاں، ایݙو ایݙو جتنے نامور شخصیات ہن، انہاں نے میکوں سوال ایہو ہی کیتا کہ تساں ایں چیز کوں کیوں نہ اپنایا؟ اور میں ایہو ہی عرض کیتی کہ بس پاگل ہاں، بس میں کہیں دے کم ہی آ نہ رہ ڳیا۔ حاجی صاحب، عاشق تے معشوق دو لفظ ہن۔ ہاں جی۔ ہیں؟ ایندی تشریح تساں کیویں کریندے ہو؟ عاشق اور معشوق دے وچ کیا فرق ہے آپس دے وچ انہاں دا؟ عاشق کون ہے، معشوق کون ہے؟ ایندے وچ اہم کیڑھا فرد ہے؟ برابر ہے؟ عاشق اوکھا سوال ہے جی یار۔ سوال اوکھا ہے جی یار۔ نہیں، میں تاں ݙے ݙیساں جواب۔ بسم اللہ، مزہ آ جاسی جی یار۔ چس آندی پئی ہے۔ جی بالکل۔ جانی پروگرام سݨدے پئے ہو موڑ مہاراں، تہاݙا اپݨا اجمل خاموش، بشیر ملتانی نال دل دیاں ڳالھیں کرینے ہمیشہ جتھاں وی ہونے، سوال ٹردا پیا ہے تے حاجی صاحب جواب ݙیندے پئے۔ بسم اللہ۔ اے سر، اڄ دی ڳالھ تاں کائنی، عاشق معشوق۔ اے شروع توں آندا پیا ہے۔ اللہ تعالیٰ عاشق بݨے تے اپݨے پیارے کوں معشوق نہیں سبحان اللہ، سبحان اللہ۔ او اپݨے پیارے کوں اپݨے کول نہیں سی سݙیا۔ ہاں جی۔ تاں اے تاں ہک ازل توں سلسلہ آندا پیا بھائی۔ تاں ایویں ہی ہے کہ دنیا دے، جیڑھے ویلے ایں دنیا چ اساں وی موجود ہیں، دنیا کافی لوگ، نامور شخصیات وی چلے ڳئے جنہاں نے اعلیٰ اعلیٰ کم کیتے ہیں۔ ولی اللہ، اللہ دے ولیاں نے وی عشق کیتا ہے، اُݙے پہنچ ڳئے۔ ٹھیک ہے نا؟ اے دنیاوی عشق توں بعد جیڑھے نا اڳلے حقیقی ایندے تے آندا بندہ۔ الحمدللہ، اللہ تعالیٰ دی عطا ہے۔ تے حاجی صاحب، گاوݨ اندر تاں تسی ڳئے وی نہ، گاوݨ والے پاسے۔ جھمر تے مہارت ہے جناب دی؟ ڈھول دے اتے جھمر اگر جناب نوں پورے گر لے چ مارنی پوے تاں جھمر آندی ہے؟ ہاں جی، ہاں جی، جی ہاں۔ یا بے لے ہو جاسو؟ نہیں، نہیں۔ بے لے تاں نہیں تھیندے۔ میݙے دوست جیڑھے ہن، ہاں۔ ہائے ہائے، صادق سمرا یاد آندا پیا، تہاݙے وی پیارے تے سارے۔ ہائے ہائے ہائے۔ او میوزک جو وقت وڄدا پیا ہے، ہاں۔ تو اوکوں چین نہیں آیا۔ تاں ایویں میں، مطلب، اے تہاݙے سامݨے زندگی گزری کھڑی ہے بہت ساری، ماشاءاللہ۔ تاں تساں میݙی رڳ رڳ توں واقف ہو اور میں، ماشاءاللہ، ایویں جتنا پیار رہیا ہے، آندا پیا ہے، انشاءاللہ، اللہ تعالیٰ خیر نال رکھے۔ تاں اے ایویں ہی ہے کہ میوزک جیڑھا ہے نا، ایک ایسی چیز ہے، اے انسان کوں جیڑھا ہے نا، اگر اندر ایک طرح دا، اوندے اندر کوئی فن ہے، تو ہوں سائیڈ تے او اُݙ کے پوسی ہوں۔ اور جھمر دا کمال، اے خوشیاں دا ہک رنگ ہے۔ جیڑھے بندے، مطلب، ایں چیز کوں اپنیندن، او بڑے خوش نصیب ہن اور خوش رہندن۔ جھمر دا کمال ہے۔ حاجی صاحب، تہانوں کوئی بندہ آکھے کہ اپݨی شاعری ویچ ݙیو، تے کیا ویچݨ تے تیار ہو جاسو؟ تھیا تاں کائنی ایویں، دنیا تاں کریندی پئی ہے بابا۔ ہݨ ہک ایندا الٹا ایہو ہے کہ میں جیڑھا جیڑھا جتھاں جتھاں وی کلام ݙتا ہے، انہاں کوئی معاوضہ تاں کائنی ݙتا نا۔ اساں وکے کائنی، الحمدللہ۔ اساں اپݨے آپ کوں ویچیا کائنی، تاں ہی ایں حالات اچ ہیں۔ لوگاں نے غزلاں ݙے کے، پتہ نہیں کتاباں چھپوا کے انہاں نے سارا کم کیتا ہے۔ ساݙے سامݨے ہن پئے۔ اور ایں ٹائم او صف اول دے اکھویندے کھڑن، نمائندہ شاعر، فلاں شاعر، ایں طریقے نال۔ لیکن الحمدللہ اساں ایں ویلے تک ہک گیت یا کوئی غزل، کوئی نظم، کوئی ایسا سسٹم ایسا نہیں کیتا، نہ ہی اندر نے آکھیا ون٘دا۔ تہاݙا کوئی آئٹم، ہاں جی، جس توں تہانوں سنڄاݨ ملے، ہاں، تہاݙی پہچاݨ بݨی، او کیڑھا آئٹم ہے؟ اے تاں عوام ݙس سڳدی ہے یار، میݙے نال تساں۔ تہاکوں سنڄاݨ کسے نے نہیں ݙتی؟ شاعر، اڳاں ٹردے پئے ہیں۔ شاعر دا ہر لفظ اولاد ہوندی ہے۔ بہت سارے گیت ہن، بہت دل لگی نال لکھن۔ ایویں اوریجنل۔ مثال دے طور تے ظفر نجمی نوں کالا چولا دھوندی رہی ہاں۔ ہاں۔ تیری یاداں نجمی روندی رہی ہاں۔ ہاں، ہاں۔ میں اے سوال آسان کر کے کیتا ہی، جی، کہ تہانوں کیڑھے غزل توں، نظم توں، دوہڑے توں، گیت توں، تہانوں جیڑھے گیت نے سنڄاݨ ݙتی۔ بس اتنا سوال ہے۔ اڳاں ٹردے پئے ہیں۔ تہانوں ہیں عمر اچ، ہاں، کوئی 18، 22 سال دی خاتون آکھے کہ حاجی صاحب شادی کریسو ساݙے نال، تساں ایندے تے ایگری ہو جاسو یا نہ ہوسو؟ ایہو جہے سوال کافی تھین سئیں، لیکن نہیں سئیں، ݙو شادیاں تاں پہلے کیتی ٻیٹھے ہیں۔ نہیں، اوں کوں انکار کریسو یا ہاں کریسو؟ کائنا کریسوں سئیں۔ اوں انکار کریسو؟ انکار۔ ایندے چ دل تروڑن دا معاملہ نہ ہوسی؟ اجمل خاموش، بہت بڑا سوال کرتے ہو تم۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ الہی آمین۔ بہرحال۔ جانی جاوݨا نہیں، موڑ مہاراں، پروگرام موڑ مہاراں، تہاݙا اپݨا اجمل خاموش، بشیر ملتانی صاحب نال ڳالھ مہاڑ ٹردی پئی ہے، محبت دی ٹور اڳاں ٹردی پئی ہے۔ جی، بسم اللہ۔ محبت دی ٹور ہے۔ محبت تھی ویندی ہے بابا۔ محبت تھی ویندی ہے۔ باقی اے نہیں کہ بھئی بندہ کہیں اپݨے دل تے کنٹرول کر سڳدا ہے، اکھ تے کنٹرول کر سڳدا ہے۔ ایویں سلسلے ہوندے۔ حاجی صاحب۔ جی۔ ساݙے معاشرے دے وچ جو اساں ݙٹھے، ہاں، بچی غلطی کرے، غلطی تھی جاوے، انسان خطا دا پتر ہے، اوئے ہوئے۔ اس نوں جان توں مار ݙتا جاندا ہے۔ ہاں۔ پتر اوہو عمل کریندا ہے، ہاں۔ اس نوں ہاں نہ لایا جاندا۔ ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ؟ اوندا دفاع کیتا جاندا ہے بچے دا۔ اوئے ہوئے، زیادتی ہے، اے زیادتی ہے۔ بیٹی نال ازل توں ہی آندا پیا ہے تے بیٹے نال ایویں چلدا پیا ہے۔ اے بالکل بڑا اچھا تہاݙا ہے، اے نہیں ہووݨا چاہیدا ایویں اپݨا۔ سݨ سئیں، سوال تھیندا پیا ہا، حاجی بشیر ملتانی صاحب نال پروگرام وچ کٹھے ہیں، یعنی موڑ مہاراں، کہ اساݙا اگر بچہ غلطی کرے تاں اساں اوندا دفاع کریندے ہیں، بچی کولوں غلطی تھیوے تاں اونوں جان توں مار ݙیندے ہیں۔ یعنی کہ اے اساں شروع توں دعائیں اچ وی بیٹا منگدے رہ ڳئے، دھی نہیں منگی۔ ہمیشہ دھی نے جنازے دا وی ساتھ ݙتا ہے، تہاݙے جیوݨ دا وی ساتھ ݙتا ہے، تہاݙی قبر تائیں اوہا جاندی کھڑی ہوندی ہے۔ بیٹا پتہ نہیں جاندا یا نہیں جاندا، میں ایندا قائل نہیں ہاں۔ جیڑھا آکھیا ڳیا ہے انصاف برابر دا، او بیٹی دا وی اوویں حق ہے، اوندا دفاع، اوندا عزت، اوندا احترام، اور بیٹے دا وی اوویں ہے۔ اے سݨ سئیں، حاجی صاحب، کوئی پیغام ݙیسو؟ چس آئی تہاݙے نال ڳالھ مہاڑ کر کے۔ مہربانی۔ اڄ روٹین توں ہٹ کے پروگرام ہئی۔ جی، بالکل۔ کھلیاں ڳالھیں ہن، محبت دی ٹور ہئی۔ اس کیتے اوکھے سوال وی وچ ہن۔ چس چائی سے۔ تے کوئی پیغام ݙیوݨا چاہسو بابا؟ پیغام؟ جی۔ بالکل ہووݨا چاہیدا ہے۔ ہاں جی۔ اور میں ݙیوݨا چاہنا۔ ہاں۔ عرصے دراز توں ایویں آندا پئے کہ اے جیویں بیٹی دی ڳالھ چلدی پئی ہے سئیں، تاں میں کافی سارے ایسے سٹوریاں ڄاݨداں کہ یعنی زمیندار جو جاگیردار ہن، بیٹیاں کوں ٻلہا ݙیوݨا، بیٹیاں دی شادی کر ݙیوݨا، کیونکہ پروں مال آوݨا ہے۔ بیٹی دا حق نہیں ݙیندے پئے، بھرا وی نہیں ݙیندے پئے، پیو ماء کول ہی غلطی تھیندی آئی ہے تے تھیندی پئی ہے۔ اے ٻہوں وݙا جرم وی ہے، اللہ تعالیٰ دی طرفوں وی، مطلب ہے، بندہ گناہ گار تھیندا پئے۔ بیٹی دا وی اتنا جتنا حق بݨدا ہے، او ݙیوݨا چاہیدا ہے۔ اوندا جیڑھا حصہ بݨدا ہے، انہاں کوں ݙیوے۔ سݨ سئیں، پروگرام the time توڑ نوں پڄدا پیا ہے۔ ہک نظم دے نال اجازت گھندے ہیں کہ سینگی تیݙے گھر دے وچوں بھا میں چاوݨ آئی آں۔ کیا بات۔ سچ پچھیں تاں دل اپݨے دے درد سݨاوݨ آئی آں۔ ہائے ہائے۔ جیڑھے گھر میں ڄمی پلی ایݙی وݙی تھئی آں، اسے گھر اچ ݙردے ݙردے جھاتی پاوݨ آئی آں۔ کیا بات۔ ٻڈھڑی میݙی ماء دی منجی دھپ تے ادھی چھاں تے، ݙردے ݙردے بھرڄائیاں نوں ڳل سمجھاوݨ آئی آں۔ سینگی ڳلاں مکسن کوئی نہ، جڳ ہے کوڑ کہاݨی۔ ہاں۔ بس خاموش میں تیکوں ایہا ڳل سمجھاوݨ آئی آں۔ سݨ سئیں، موڑ مہاراں دا پروگرام توڑ نوں پڄیا۔ بشیر ملتانی تے اجمل خاموش نوں ݙیسو اجازت، اپݨا خیال رکھسو۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔